تواربند ءَ آزمانکی چینل ءَ سبسکرائب بکنی و گھنٹی ءِ بٹن ءِ پچ کنگ ءَ بے ہیال۔ نمدی اماں جان ءِ نام ءَ۔ دروت ءُ درہبات ئے منی مکہیں مات، اللہ ترا وش ءُ سلامت بکن۔ من دائم تئی سلامتی ءَ لوٹاں چہ رب ءِ پاک ءَ۔ بگندئے تو ہمے جیڑگ ءَ ئے کہ من ءُ تو دو سے روچ پیسر چہ گوانکو ءَ گپ جت، گڑا من ترا نمدی چیا نبشتہ کنگ ءَ آں؟ اے وہد ءَ من ترا سک گیر آرگ ءَ آں ءُ منی گوانکو ءَ زر اوں مان نیست۔ پدا من ءُ تو دو سے روچ پیسر کہ گپ ءَ اتیں، گڑا منی گوانکو ءِ زر ہلاس بوتاں ءُ بند بوت۔ منی گپ سرجم نہ بوتاں۔ من ہردیں کہ ترا پون کناں، گڑا منی ءُ تئی گپ انچو بازاں کہ ہلاس نہ بنت۔ تئی وشیں گپانی گوشدارگ ءَ من ہچبر سیر نہ باں کہ گوانکو ءِ زر ہلاس بنت ءُ بند بیت۔ منی ءُ تئی مسکرا، کندگ، میتگ ءِ مردمانی جست ءُ پرس، پدا تئی انچو نیک دعائی، تو من ءَ ہچ موہ نہ دیئے وتی گپانی سرجم کنگ ءَ۔ پمیشکا من لوٹاں کہ اے نمدی ءِ تہا پشکپتگیں گپاں بکناں۔ تو وَ زانئے کہ سرجمیں دگنیا ءَ ہوپے کپتگ کہ کرونا ءِ نام ءَ زانگ بیت۔ اے سرجمیں دگنیا ہمے ہوپ ءِ ترس ءُ بیم ءِ آماچ انت۔ من ہم آئی ءَ گیشیں کہ چہ وتی گونڈکیں کوٹی ءَ چہ ڈن در نہ کپتگاں۔ من اے وہد ءَ تئی گیشتر گماں۔ پدا ہمک روچ چاگردی رسانکدراں اشکنگ ءَ آں کہ بلوچستان ءَ اے ہوپ ءِ نادراہ روچ پہ روچ گیش بوان انت۔ پدا اے سلگتیں نادراہی ءِ دراہ بوگ ءِ ہچ دوا ءُ درمان نیست۔ سرجمیں دگنیا اے نادراہی ءَ تکانسر کتگ۔ منی مات، تو اے جاوراں وتی تر ءُ تاباں باز کم بکن، وتی ہیال ءَ بدار۔ من زاناں ترا وتی میتگ ءِ مردمانی گم پریں۔ نادراہی، ناسلامتی، سکی، وشی، تو ہر وہد ءَ وتی میتگ ءِ مردمانی ہمراہ ئے۔ میتگ ءِ مردماناں نادراہجاہ ءَ برگ، کمک کنگ، ہر وہد ءَ ترا وتی ہمساہگ ءُ مردمانی ہمراہ بوگ وش بیت۔ چیا کہ تو مہروانے ئے، تو مہروانیں مردمے ئے۔ من ہوں زاناں کہ ادا زبیدہ ءُ ادا حفیظہ تو دمانے مگندئے ترا وش نہ بیت، چیا کہ تئی دوستی ئیں دزگواراں۔ منی مات، بلے اے نگیگیں جاوراں تو وتا پلگار، وتی ہیال ءَ بدار چہ اے کرونا ءِ وبا ءَ، چیا کہ تو منی زندگی ئے، تو منی زند ءِ گران بہائیں مڈی ئے، تو منی زند ءِ بے دروریں ہستی ئے۔ تو ہمینچو کہ وتا پلگارئے، بزان تو منا پلگارگ ءَ ئے۔ منی مات، تو زانئے، منا میتگ ءِ مردمانی یک عادتے ہچ دوست نہ بیت۔ ہردے کہ پہ تو کارے گٹ بیتی، گڑا ترا ادا سمینہ ءِ نام ءَ توار کننت، بلے ہردے کہ کارے گیگ بیت، ترا سمین ءِ نام ءَ توار کننت۔ بلے منا اے ہر دو نام دوست باں۔ منی دل ءَ دگنیا ءِ شیرکنتریں نام تئیگ انت۔ راست گوشی، من بے ہیال آں۔ ترا یاد بی، منی درملک ءَ واتر بوگ ءَ ماہے ءَ پیسر تو منا توار کت ءُ وتی کرا نادینت ءُ گوشت کہ منی کلوہاں ملئی ءَ نبشتہ بکن کہ تئی روگ ءِ وہد ءَ من بے ہیال باں۔ منی سر ءِ ہوش تئی روگ ءِ وہد ءَ گار بیت ءُ من نزاناں کہ من کجا باں۔ من کمو بچکندت ءُ گوشت، شریں بگوش قرباناں، من نبشتہ کنانی۔ تو منا گوشان کتنت، جاہ ءُ شیر، مسک، زباد، جوزواک، مہلب، جنی ناکن، زاپران، بادامی تیل، زیتونی تیل، کندرک، سوچکی ءُ بام۔ من تئی درائیں گوشتگیں کلوہ ءُ ٹیکی زرتگاں۔ بس جاہ ءُ شیر دست نہ کپت، بلے من جہد کناں پدا جست پرس کناں، بلکیں دست کپیت۔ اماں جان، گپ وَ سک باز انت، بلے ترا باریں اینچو وہد رسیت کہ ناں، چیا کہ تئی لوگ ءِ کار ءُ چلپگ تو گیشتر دستگٹ ئے، پدا تئی انچو روپگ، ششت ءُ شود۔ منی اماں جان، گپاں آسر کناں، بلے وتی ہیال ءَ بدار قرباناں۔ دائم وش و سلامت بات ئے۔ اللہ ترا است و سلامت بکنت۔ تئی نابودیں بچ، مہراب عزیز۔